أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. सूरत बनी इसराइल मकी सूरत तरतीब द सूरतों के 17 नंबर दे और नज़ूल के 50 नंबर दे। पस द सूरत कसस न नाजिल शवे दे। सूरत दावा बयान द उमूर अरबा च मरतकिब दागे मुस्तहिक द सज़ा गर्जी। अवल नंबर शिरक मुस्तमरा, द्वेम चाच शायरुल्लाह बेइज्जती उकड़ा, द्रेम चाच हक परस दकली नव यस्तल और सलोरम चाच हक परस्त पोरे टोके उकड़े। दा सलोर खबरें जिक्र कई जिस चा के दावी यादाए कड़ी दी अगबा ने दा अल्लाह गज़ाब रागल दे। चाचे हमेशा शर्क कड़ो पागई दा अल्लाह गज़ाब रागल वाक़या द नूह अलैहिस्सलाम जिक्र कई फागे बांधे और चाचे द शायरुल्लाह बेइज्जती कड़े व अल्लाह पे गज़ाब रागल हो। अल्लाह पे गज़ाब रा ले गले कौम द सालेह अलैहिस्सलाम चाचे अकबरस दकली नस्ती अगे बांधे हाल धमाके वाला जिक्र कई। चाचे अकबरस तो पूरे टोके कड़े हुए पागे वाक़या द मूसा अलैहिस्सलाम जिक्र कई और द फिरऔन तकसीम पे एतबार सूरत सलोरी से दे हर ईसा के और सबब जिक्र कई बिया। सुब्हानल्लज़ी अस्रा बिअब्दिही, पाक गणे अल्लाह और पाकी वर्ला साबिता। या सुब्हानल्लज़ी पाक वाले बयान कई पाक वाले दा गज़ाद असरा चिदशपी बोत बिअब्दी खपल बंदा मिनल मस्जिदिल हरामी द मस्जिद हरामना असरा दशपी तलो तवई असरा चिबोई तो दशपी खपल बंदा लैलन पयवीसा दशपा के मिनल मस्जिदिल हरामी द मस्जिद हरामना इलल मस्जिदिल अक्सा मस्जिद अक्सा ता बैतुल मक़दस फ़लस्तीन अल्लज़ी आगाला का बारकना औलहु च बरकात अचूल उमंगा चाफिर दागेना लिनुरियहु द पारर दे च उखो मंगा दे बंदता मिन आयातिना नखिद तौहीद द कुदरत जमंगा इन्नहु यकीनन अल्लाह हुवा समीउ वरसावरी अल बसीर औलिदुन के दे व आतैना मूसल किताबा और कड़ो मंगा मूसा अलैहिस्सलाम त किताब तौरात व जानलाहू और गर्जोले मंगदा कोरा तौरात उदान हिदायत ले बनी इसराइल पार द बनी इसराइलो और तौरात के मर्दा हुक्म करो अल्लाह तत्तखिज़ू चुगरे न बनी सही मिन दूनी ज़माना इलावा वकीला सो कारसाज ज़ुर्रियत मन हमलना मा नूहिन ए औलादा दागचा जसवार कड़ी उमंगा सरदनु अलैहिस्सलातु वस्सलाम इन्नहु कान अब्दन शकूरा बेशक आस्ता सोदानी को नूह अलैहिस्सलाम ओ बंदा शकूरा दावत कौन के द खैर वक़ज़ैना इला बनी इसराइला खबरदारे वरकड़ो मंग बनी इसराइल ता फिल किताबे पखपल किताब के तौरात की लतुफ़सिदुन्न फिल अर्दि जखाम खाता सुबह पसाद कोई बज़म का मर्रतैन द्वज़ला
ولتعلن علوا کبیرا او لوی بکوی تاسو لوی ډیرا لوی فاذا جاء وعد اولاهما نو هر کله چرالا وعده دا اول فساد د دواړو فسادونو نا باسنا علیکم نو مسلط کمنگا بطور سزا پہ منگ مسلط کرو عباد لنا بندگان زمنگا ایدا سے خلق چیز منگ دو کم دلان دیو اولی باسن شدید چخا مندانو د جنگ سخ پجاسونو پس ورنن وطل خلال الدیار پمیند کورونو دا غی کی وکان وعدا مفعولا او ددا وعده دا اللہ پورا کړی شوی ثم رددنا لكم القران بیا موار راستستاسو د غلبی بدای یا بیا واپس درکوم تاسو ته غلب بدای باندې وامددناکم او زیات مکړی تاسو بمالن بمالونو وبنینا پزامنو وجعلناکم اکثر نفیرا او جو کوي منګ تاسو بیا ډیر ډلې ان آسنتم او منګ د دا ویلیو کچری تاسو قائم پاتې شوي په توحید باندې دا با احسان او کوي تاسو د خپل ځانونو سره احسنتم لانفسکم توحید باندې کلک پاتې کېدل داستا سو فائدہ دا ځان سره احسان دی وان اساتم او کتا سو شرک وای بلهان جزاء د شرک و پتا سوی نو پیدا جاء وعد الاخره نو کلا چرا لا وعده داغا دویم فساد دویم وعده د فساد انو هغه سوا اراده د قتل د عیسی علی السلام دی کړي وا نو باسنا علیکم بیا منګه په دای باندې مسلط کو بیا ولې ګل منګ په دای باندې بیا ولې ګمنګه په دای باندې لیسو اوجوکم د پار دی چروانو جاړ کی مخونه ردی ولیدخلوا او د پار دی چې داخل شي جمعتون ردی تا کما دخلوه لکه چې څنګه داخل شي اول مره په اول ځل ولیتبروا ما غلو تدبیرا او د پار دی چې تسنس والیو کی یا لا کی دی په تسنس کولو سرا یا پا لا کولو سرا غسان ازدیدا ربکم چرم ساسو ای ارحمکم رحم اگی بتا سباندے و ان غدتم او کتاسو بیا واپس کی گئی پساتا غدنا نمبم واپس کی گو بیا جزاتا وجعلنا جہنم او گرزول دے منگ دا جہنم للکافرین دا پارد کافرانو حسیرا جیل خانا ان هذا القرآن یقیناً دا قرآن یادی خود نکی للتی آغدین تا ہی اقوام جا بالکل نیادے ویبشر المؤمنین دا قرآن زیر ورکی مومنان لرا اللذین آکسان یعملون الصالحات جامال کئی نیک ان لهم چکنن دید پارا اجرن کبیرا ثوابون دلوی اجر دلوی وان اللذین او یکنن آکسان یرور کئی دی خبرنا یقیننا کسان لا یؤمنون بالآخرت چیمان باخرت باندن لری آتدنا تیار کرد منگلام دیلر غذابا علیما غذاب دردناک ویدعو الانسان بالشر دعاء بالخیر غواری انسان تکلیف لرا غختنا کئی انسان بالشر شر لرا شر مانا خیری دعا او پشان د دعا د غوښتو د خیر لرا وکان الانسان او د انسان رجولا تلوار غندې وجعلنا الليل او غرزول د منګا نخد شپې والنهار او نخد رزي آیتین دو دلائل شپه او ورځ د الله د قدرت او د توحید د نخو ندی کنه آیتین دا دوړه دلیلونه دي دا اللہ دا قدرت فمحونا آیت اللیل نو پس منگا کم اکڑی دا رنا دشپی سپگمائی رنا کمی وجعلنا او گرزول دا منگا جوڑا کڑی دا منگا آیت النہار نخا درز مبصرا رنا والا ڈیر رنائی بکی رس کی لتبتغو دا پار اردی چولٹوی تاسو پزلن پزل من ربکم دا طرف دربنا
ولتعلموا او د پار دی چې معلوم کئ تاسو عدد السنین شمار د کلونو والحساب او د حساب وکل شیء اور یو شی فصلناه واضح کړی دی مونږه تفصیلا په پورا وضاحت سره هر چیز ګوره مونږه په پورا وضاحت سره واضح کړی دی کنه وکل انسان اور یو انسان الزمناه لازم کړی د مونږ د سره طائره عمل نامه د پیغونو کې په غاړه د کې پسټ کې به رازوندای ونخرج له یوم القیامت اور اخکارب کمونگ دی لرا پرز د قیامت کتابن یو کتاب یلقاو منشورا چه مخامخ بشی ور سرا خورور دا کتاب بخوروری پرانست شوی یقالون اوبویل شد انسان تا اقرا کتابکا قل ولا اقبلا من لام دے کپا بنفسک اليوم علیکا حسیبا کافی دے نن استادا نفس نن راز پتا باندے حساب کون کے من اقتدا نو آغا چا چلار مندل دا پا انما یقینن یاتدی لنفسی پایده دا ذات مندلو دا نفس دا پارا دا ومن ظلّا سوک چه گمراہ پاتش بدی دنیا کے با انما یزلو علیا نو یقینن گمراہ کے دل داغ بوجھ بی بدا ولا تزر وازرتم وزر اخرى اچت بن کی یو نفس گناہگارے بوجھ دا گناہ دا بلچا وما کننا او نیومنگا معذبین غذاب ورکون کی چاہتا پا دنیا و آخرت کے حتی تردین باس رسولا چوری گمنگا رسول لرا و اذا اردنا او کلچ ارادو گمنگا انہو لکا کریا چلا گمنگا احل دیو کلی نو امرنا پیسلو گمنگا یا حکم گمنگا مترفیا مالدارو دا غیتا فبسکو پیا نو اغی مات کی کول زمنگا نو اغی ناپرمانیو کی فمانلو دو حکم زمنگ سرا فحق علی القولو نبسا اولگی پدیکلی والو باندے حکم زمنگا پدمرنا حت دمیرا نو تبائی کمنگا پتباہی سرا یا حلاکی کمنگا بالا کولو سرا وکم آلکنا سورد کلنا وکم آلکنا سورا لاکڑی دی منگا من القرونی دی پیڑونا من بعد نوحن پس دنو علیہ السلامنا وکبا بربکا وکافی دی رفستا بزنوب غبادی پا گناونو دخپل بندگانو خبیران خبردار بصیرہ ولیدن کے من کانا آغسوکا یریدو چاگ اراد لری العاجلہ اید دی دنیا ارادہ کئی دی دنیا پا عمل دا خیرت سرا عجلنا لہم بیا ما نشاؤ نو پا تلوار بور کمونگا دل رب دی دنیا کی آغا سمر دنیا چمونگا گوری غوارو و چال بے ورکو لمن نریدو چاد پارا چمونگ غوارو ثم جعلنا لہو جہنم بیا منگا مقرر کردے دل را جہنم یسلاحا وردن بشدی جہنم تا مضموما بدویل شوے مدخورا رٹل شوے شڑل شوے ومن اراد الاخرہ او آغا سوک چغواری پخپل عمل سرا سواری بدلی دا آخرت وسعلا سعیها او کوشش کئی اغید پارا کوشش وهو مؤمن او حال دا دے چی دے مومن وی فاولائکا ندا کسان کان سایوم دے عددا کوشش مشکورا قبول کرشوے کلن نمد ہاولائی ہر یود دے مذکور دو ڈلونا کاغد دنیا طلبگار دے او کاغد آخرت طلبگار دے ہاولائی وہاولائی کاغا دنیا پرست دے او کنا آغد آخرت طلبگار دے من عطاء ربکا ورکڑا استاد رب دے طرفنا وقام ما کانا عطاء ربکا ند ورکڑا در ربستا معذورا بند کڑشوی دے چان دی دنیا کی ارچال اللہ ورکی انظر نو گورا کنا کئی بسرنگی فضلنا ورکڑی دی منگا
بعضهم بعضی ددی علا بعضن پا بعضو باندی بعضی دنیا والا پا بعضو باندی غردی پا مال کی دولت کی ہاں والا الاخرت و خامخا آخرت اکبر ودا خودیر لوی دے درجاتن پہ اعتبار د درجو و اکبر او ډیر لوی دے تفضیلا پا غروالی کی لا تجعل مع اللہ لا تجعل مگر زو سردا لا الہن آخر بل واقدار بل معبود فتقعدا گن ناز بپاتشی مضموما بدویل شوی بے کسا معزولا او شرمیدلے داسی وگوری پاتشی وَقَضَى رَبُّكَ او پیسل کڑی دستا رب اللہ تعبدو چی بندگی بنکوی الا ایاہو سیوا دا اللہ ند اچا وَبِالْوَالِدَيْنِ او مور پلار سر احسان کوئی اما یبلغنا ہاں خاص کر کو ارسیگی استاپ جان کی الکبرا بڑاگا والیتا احدهما یود دی دوارنا او کلاهما یا دوار بڑاگان شو پلار او مور دی بڑاگانی دوارا فلا تقل لهما نموائی دوارو تا افن معمولی دا خبگان خبرا ولا تنهرهما او زورن ولهم مور کوي زورن ولا ورنکي داسې الفاظ مو آیا چې هغه په ګوره خپشي وقل لهما او اوای دواړو ته قولا کریما خبر د عزت وینا او تکي خبرې د عزت کوا وحفظ قصاتا لهما دې دواړو ته جناح الذل وزردا جزای طاعت او تابیداری کوا کنا من الرحمت دو وجد شفقت او در رحمتنا منا یا دو وجد مهربانینا دو وجد رحمت ستانا پدی دوارو وقر رب رحمهما کما ربیانی صغیرا وقر اوایا ایزما اللہ رحم او کے پدی دوارو کما ربیانی صغیرہ لکا چه زما پالنے کڑیوا وڑکوالی کی مور پلار وڑکوالی کی زانستڑے کئی کما ربیانی صغیرہ ربکم رب استاسو عالمو خبوا دے بما فاغسو پی نپوسکم جستاسو زڑنو کی دی ان تکونو صالحینا نکیئی تاسو اخلاص من نفا انہو یقیناً دا اللہ کان دے للعوابین غفورا د پارا د توبه کون کو بخنه کون کې وآتذ القربا ورکا خپلوانو تا حق د خپل ولای دا غي والمسکین او مسکین دا وابن السبیل او مسافر دا ولا تبذر تبذیرا او پیسې ملګو بیزایا په بیزایا خرج کولو سرا زیاته مکو تبذیر بیزایا پیسې ملګوا زکا ان المبذرین بیزای مال خرج کون کی کانو اخوان الشیاطین دی دارون د شیطانانو دا د شیطان روڑ دی وکانا شیطانو او د شیطان لربه کپورا دخپل ربنا شکرا و اما تورزن غنم ابتغاء رحمت من ربک و اما تورزن او کتمخ اڑید دینا ابتغاء رحمت دسد وجی دل ټولو د رحمت د جانب د ربستانا ترجوا چته امید لري فقل لهم نبيا ويديتا قولا ميسورا وینا نرما خبره ميسورا خبره ولا تجعل يدك او مگر زو خلاص معلولتن تړل شوی الہونو کې کا خپل سټ سرا چړو خرچ کینا زائد لګول کوم نه لګي ولا تبسط او مکلا ولا اسفل پورا کلا ولو سرا چلا سو بزادیرش لګي پتا کو دا بیا وګره کینی ناز بپاتشی ملومن ملامتا سبب سنی ماسورا او استومانا
ان ربک یقینا استا رب یبسط الرزق براخ کئی رزق لمن یشاء چالر چخواشی ویقدر او بانداز ورکی انہو یقینا دا اللہ کان دے بغبادی اخبلو بندگانو لرا خبیرن لدن کے خبیرن خبردار بصیرا او لدن کے ولا تقتلوا او مقتلوی اولادکم قل اولاد دسد وجنا دوجد لگنا نخنو منگا نرزقم روزی ورکو دیتا و ایاکم او تاسطم ان قتلهم بیشک و جلد اولاد کان خطئا کبیرا داد گنالوی ولا تقرب الزنا منیز دیکھے گئی زنا تا انہو کان فاحشا یقینا دا نہایت شرم خبر دا وساء سبیلا دیر ناکار عدد تے ولا تقتل النفس اللتی مقتلوی نفس آغا حرم اللہ چی اللہ وجل حرام کری دی الا بالحق مگر بقانون شرعی سرا ومن قتل مظلوما او آغا کو چی قتل کریشو مظلوما اے بظلم سرا بغیر دار کے حق شرعینا فقط بتاکیق سرا جعلنا مقرر کھڑے دے منگانی ولیہ بوارز داو سلطانا اختیار زور غلم اور کھڑے دے فقط بتاکیق سرا جعلنا لولیہ ورکڑے دے منگا وارث د مقتول تا سلطانن علی بزور اختیار فلا یسرف بالقتل اینو د حق نہ تجاوز بن کئی قتل کے یا اسراف بن کئی زیادہ بن کئی فقتل کے انہو یقینا دا وارث د مقتول کان منصورا دے دے امداد کڑے شوے ولا تقربوا او منی دیکھے گئی مال الیتیم مال دے یتیم دا الا باللتی یا آسن مگر پاغ طریقہ چی دے یتیم دا مال بکے پائے دے یتیم بکے پائے دوی آسن مانا خستان شرغن خطا دردے ابلوا شدو چورسی کی دے اقبل زوانای تا و او بو پروالے کوئی بلا دے پلو سنا فوادا ان الغادا یقینا وادا آد اللہ کانا مسئولا ددے بارک بتا پوس کے دیشی و اوپو الکیلا پورا ور کوئی پیمانا اذا کلتم کلجتاسو پیمانے کوئی وزنو تول کوئی بالقسطاس المستقیم پڑانڈائنے غبان دے ذالکا دا مذکور خیر غرد و آسن طویلا اور دیر بہتر دے پانجام کے ولا تقف ما لیس لک به علم موایا مانا مور پسکے گا آغا چنیتا لرا باغی باندے سو علم پتد تنشتا موایا مور پسکے گا مزا ما تابداری کا چی دلیل شرعی در سر باغی نی ولا تقفو مانا موایا مزا ما لیس لکا بی علم چنیتا لرا داغی ببارک سو علم ان سمع والبصر یقینا وگن اوسترگی اوزننا کل اولائکا کان غنہ مسئولا کل اولائکا یقینا دا طول اندامنا کان غنہ مسئولا ددی پبارک بتا پوس کے دیشی ولا تمشی فی الارض یوم گرز پزمکا مرحا لوئی کون کے مرحا پلو یا سرا انکا یقینا لن تخرق الارض نشش لول تدازمکا ولن تبلغ الجبال طولا او نشر سیدے قرط بدنگوالی کی کل ذالکا ہر یود دی منحیاتنا کتاواوید دا طول چیدی کان سیئو دا طول چیدی دا دی بدلا کان دیدا سیئو مانا دا گناستا دے وند ربک پنیز درفتا مکروہ اے ناپسندیدہ مکروہ مانا ناروا کل ذالکا ہر یود دی منحیاتنا کان سیئو دا گرے گناہ دے گناہ کان سیئو وَإِنَّ رَبِّكَ بَنِي درفستا
مکروها ماننا پسندیدہ ذالکا دادا مخ جتیر شو مما دا آغندی اوحا الیک ربکا چوئے کڑی داستا طرفستا من الحکمت دے حکمت دا خبرنا ولا تجعل او مگر زوا ما اللہ سرد اللہ الہن آخر معبود بل الہ بل فتلقا فی جہنم گنی اوبغرزول شب جہنم کی ملومن ملامتا مدخورا رٹل شوے اف اسفاکم ربکم بالبنین نو آیا ورکڑی دی ایتاسو لر رفستاسو بزامنو واتخذ من الملائکت اناسا او نیولی دی نملائکنا لنا واتخذ او نیولی دی پخفلا من الملائکت دی ملائکنا اناسا لنا انکم یقنن تاسو لتقولونا خام خوابینا کوئی قولا عظیما وینا لوید گنا ولقد البتا تاکیق صرفنا بار بار من بیان کردی دی پیاز القرآن پدے قرآن کے لیذکروا سم بیان کردی دی دلائل اقلیہ نقلیہ وحیہ او امثال لیذکروا جتا سنسیت قبول کئی وما یزیدهم او نزیاتی دی لرا بیان دا قرآن اللہ نپورا مگر نفرت قل او یا حبیبا لو کانا کچروے مغہو اللہ سرا آلیہت النور آلیہا نور شریکان کما یقولون لقسم چدا مشرکان وی اذن لبتغو الہ ذل عرش سبیلا نو بدغ وقت بلٹولی ودئی خاوند رفتلار دنیز دیکت سبحانہو توبہ پاک دے اللہ وتعالی اجت عما داغنا یقولونا چدا خلق وی علوان کبیرہ پوچت والی لوی سرا تسبح له السماوات السبع پاکوال بیانی اللہ لرا آسمانونا والارض ازمکی ومن فیہن آغازو چپد ازمک آسمانونو کی دی وَإِن مِّن شَيْءٍ نِشْتَيْسِ وَشَيْءٍ کَأُچْوِيَ وَكَلُمْ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ آپاک والے بیانی سرد حمد اللہ نا ولیکن لا تفقہونا لیکن تا سنپوئی گئی تسبیحہم دا غی پا تسبیح باندے انہو یقیناً دا اللہ کان دے حلیماً صبرناک غفورا او بخنک ان کے وَإِذَا قَرَأْتَ الْقُرْآنَ جعلنا بینک و بین الذین لا یؤمنون بالآخرت حجابا مستورا زجر مشرکین تا وَإِذَا قَرَأْتَ الْقُرْآنَ او کلجت لول قرآن قرأتا نمنگسوکو جعلنا پیدا کمنگا بینکا پمینستا و بین اللذین پمینتا کسانو لا یؤمنون بالآخرت جیمان پا آخرت نلری حجابا مستورا پردہ پٹا ان کے پٹا مستورا پٹا وجعلنا او بیاو گرزو منگا اچومزا یا پیدا کم یا اچوم پزرنور دیا کنتن پر دیا یقہوں چپوانشی بدے قرآن وفی آزان وقراب دائی بغنو کی درنوالے دے وَإِذَا ذَكَرْتَ رَبَّكَ فِي الْقُرْآنِ او کلچ یادیوی تو اخبر رب لرا فی القرآن فاوالی دو قرآن وحدہو پتوئی سرا واللو نو اگرزی دی غلا ادباریم بچاگان اخبلو نو پورا نپرت کون کی ددی مسلینا نخنو اعلمو منگا خبوئیو بما پاغسو یستمعون بھی فآغ غرض باندے چی دی وقت دیتا تا اے فآغ طریقہ چی وقت کیک دیتا تا از یستمعون الیکا کلا چی دی وقت دیتا تا یا پا کم غرض چی وقت دیتا تا و از ہم نجوا او کلا چی دی زان تا پٹی جرگے کئی از یقول الظالمون کلا چویلی ظالمانو ان تتبعونا تابداری نکوئی تاسو اللہ رجلا مصورا مگر دا آغا چاہ چی جادو پکڑے شوئے دے انظر ابیبا اگورا کئی بزرب لکل امثال دی سنگتال مثالون بیانی فلا یستطیعونا نطاقت نلری دی سبیلا اید سیلارے
وقالو اوائدا کافر ایزا کننا غزاما کلا جشمنگا اڈوکی ورباتا زری زری آئنا لمبعثونا آیا بیا بپور تکڑے شمنگا خلقن جدیدا پیدائش نوی سرا قل تو آیا حبیب آؤ کونو حجارتن کشری شیطاسو گٹے او حدیدا یا اسمنا او خلقن یا یو بالمخلوق مما دا اغ مخلوقنا یکبر پی صدورکم چگران لگستاسو پسینوں کے یا لوی لگستاسو پسینوں کے فَسَيَقُولُونَ نظر دے چدئی بوئی مَن یعیدنا صوب بمنگ دا قبر نپاسئی قُلِ الَّذِي هُوَ یا حبیب آغازات بمو پاسئی فَطْوَرَكُمْ اول مرہ چی پیدا کریئی پا اول ذل فَسَيُنْغِزُونَ إِلَيْكَ خوزئی بدئی سرون اخپلتا تدٹو کنا وَيَقُولُونَ وَائِبَدَا مشرکان مَتَاهُ کلبئیدا پاسیدل قل حبیب اوایا غصا یقینی دا ان یکون قریبا چدا وخنیز دیرات لن کرے یوم پاغرز باندے یدعوکم چاواز بدر کی تاسو تا نگرا تاسو با امن ایدا اللہ حکم فتستجیبون بحمدی نو تاسو با قبول کئی حکم دا اللہ وتظنون او خیال با کوئی بیا دغوخ کی الا بستم الا قلیلا چه وقت نو تیر کڑے تاسو با دنیا کے الا قلیلا مگر لقونتے واخر دعوانا الحمدللہ رب العالمین وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین آمین آمین